تسجيلات النغمة الحية تقدم من هاجس فكرة اليد كل الصعوبات يقدرها على الجزيرات ميرده في لازم قرام الاولاد كل التماثيل نسخرها وحبال الافكار من قدر. اليوم يا ولاد مرة يا اهل الفعول الجزيلة لا عاش منها تغيب يا اهل السلوم الطريه الموقف الصعب كايد يحتاج من يتكيه واهل الظفر والحماية مع العزايم من هجاس واجب الكفر ترقى بسنود منها عن واجب الطب صدات الحياة اتني يا هيبة الشعر والرايه عقد اسمينا فكرة. تسجيلات النغمة الحية إخراج أيوب العمري. تسجيلات النغمة الحية إخراج أيوب العمري. من هاجس في اللزوم سطر افكاره حضر جزاله بالابيات الضهاويه شاعر وحق القبيلة موطن اشعاره سلام يا موقف اللبه ويا حي الوقفة اللي تطول وجه صاحبها يصنها اللي نشهد بها مرخله والنفس ما ردها من تسجيلات النغمة الحية إخراج أيوب العمري. تسجيلات النغمة الحية إخراج أيوب العمري. تسجيلات النغمة الحية إخراج أيوب العمري.